بلوچی اہدی کسہ۔ سکی ءِ سنگت۔ شوہاز، ڈاکٹر بیزن سبا۔ یک جنگلے ءَ چار سنگت اتنت۔ اے یک ڈولداریں گورمے ءِ کشا ہر بیگہ ءَ نشتنت ءُ مجلس ءُ دلگوش بوتنت۔ اشانی تہا یک آسکے، یک کسیپے، یک کلاگے ءُ یک مشکے ات۔ اے دراہ گوں یک دومی ءَ سک وش اتنت۔ یک بیگہے ءَ سے سنگت اتکنت، بلے چارمی سنگت آسک گار ات۔ گڑا اشاناں وسواس ءُ پریشانی ءَ گپت ءُ کلاگ ءَ گوشتی کہ بال کنان ءُ زوت جنگل ءَ بچاریت کہ باریں آسک کجا انت۔ گڑا کلاگ بال کنان جنگل ءِ پٹ ءُ لوٹ ءَ لگت۔ تہ آئی ءَ دیست کہ آسک یک درچکے ءِ بنا یک دامے ءِ تہا گٹتگ۔ آ زوت اتک ءُ وتی سنگتاناں ہالی دات۔ مشک ءَ گوشت کہ زوت منا وتی بڈا سوار کن ءُ بہ بر، گڑا من دام ءَ برن ءُ ورن۔ دیر نہ بوت کہ آئی ءَ آسک چہ دام ءَ آجو کت، بلے کمو دیر ءَ پد آ دگہ سنگت سر بوتنت، بزاں کسیپ ہم سر بوت۔ ہمے دمان ءَ شکاری ہم اتک۔ کلاگ ءَ بال کت، آسک تگ زرت، مشک چیر بوت ءُ ہونڈ ءِ تہا پترت۔ بلے کسیپ وتی سست رواجی ءَ ہچ جاہ شت نہ کت۔ گڑا شکاری ءَ کسیپ گپت ءُ وتی پچ ءِ بگل جول ءَ مان کت ءُ رائدگ بوت۔ نوں پدا سئیں سنگتاں فیصلہ کت کہ کسیپ ہرچ پیم ءَ چہ شکاری ءَ آجو کنگی انت، بلے چون؟ سئیں سنگتاں اے شور کت کہ آسک راہ ءِ سرا کاہ ورگ ءِ ہنر ءَ اوشتیت۔ وہدے کہ شکاری آسک ءَ گندیت، گڑا وتی بگل جول ءَ ایر کنت ءُ آسک ءِ گرگ ءِ رندا کپیت۔ وہدے کہ دومی نیمگ ءَ مشک بگل جول ءَ ٹنگ کنت ءُ کسیپ ءَ در کنت۔ اے ڈول ءَ آہانی اے ہنر کامیاب بوت۔ شکاری ءَ بگل جول ایر کت ءُ آسک ءِ رندا کپت۔ تہ مشک ءَ بگل جول ٹنگ کت ءُ کسیپ در اتک۔ پدا چاریں دوست یکجاہ بوتنت۔ پمیشکا گوشنت کہ دوست ہما انت کہ مشکل ءِ وہدا ہمراہ بہ بیت۔ بلوچی plate form YouTube channel.